Assalamu alaikum bab. Tujan var, sen tuas çiğ, böyle bir selam yürüyeyim ben. Peki bab ya. Assalamu alaikum jumara sahibi. Devlet ablo yatımın tuki bad çağır. Ablo yatıyor ağalo. Bana iyi kata. Ya bu manas değil kaçmao. Mar bacı da hao. Kar mashkul yar. اور دیوار کے لو دیدار نبی عطا تمام شمس سے بسا وچ بنائیں وارے وچ شیدو مرو جنس وچ دنیا وچ مس آپ شمارا وچ رحمانا یا شمارا وچ شمس اور دیوار کو پاک سیاست دیوار رسول خدا سے ملین اس کا چیز ملین اور شمارا دور کئی بات کرتی سولو یا جواد کی فصل اج برکات بگدا بال ہو دو چکرا برکات قتل گسان تمی شش فلاش اج ماجر اج تغیر پیر کرن اج جنگل کول فاضل تغیر کدچ اللہ تعالی کے نبی ایمان عطا اور دستگیری کر لو اب تک سمجھ آوری اب مجلس آوری پروردگار دستگیری کے لو ساری رحمت کے جو گھر سے خدا کر دو دیتا سلام تو انہاں بیا کر خدا درد لو سناؤ کوئی راز نہ دستاؤ انہم تو تمام بتاؤ ناوس کر جان پھدے یہ نام سوچے بھی یارس ادنار تفضل کرارس مگر گم گوش بن گم کھال چم پام دیوان پر رہی یوں چیز میں ہائی در ہائی گو پر زمین دفتر تائی گو ہائی کور شایم ہائی گو مسجد سے بسے کھلے ہے تجھے بنی فقیرن ہمارا تم دستگیرن تیون المجید میرن بس پچھ کو مت سرے خدا کے لو تو دیدار آتا ہے میرے فقیر استقرین دیدار سلسل دیدار آتا تو شکریہ